انا ما تنشريش ما كنشريش كلشي على فوا ما كنشريش كلشي على فوا مي الا خاصني شي حاجه تنخرج نشريها مي المينيموم عندي واحد الا خاصك غير مثلا كومباكت باودر خاصك ماسكارا خاصك غادي واحد مينيموم واحد 800 درهم 700 درهم هذا لو مينيموم دابا نيت خسرت 700 درهم زوجة شوية يعني أنا براسي يعني ما كنديرش بزاف ولكن ملي كنشري كنبغى يكون داكشي دو كاليتي سورتو يا اما يشريو دي برودوي دو كاليتي و دون بون مارك اللي معروفه ماشي زعما داكشي الرخيص لان سورتو لا بو هذا خاصها ان برودوي دو كاليتي Alors, pas forcément, tu as par exemple 500 dirhams, 600 dirhams par mois. Entre le maquillage, les soins. Par exemple, un mois, tu fais le maquillage, que tu fais des maquillages, parce que le maquillage qui est quand même qui 12, les maquillages qui 12, un mois, et 12, 4 mois ou 3 mois. Et après, tu dirais des soins de visage, des soins de corps, que tu dirais des massages et tout, voilà. Charles, Charles. شي 1500 2000 في الماكياج نو مخطوبه لا فما ما كنشريش بزاف ديال الماكياج ما كنديرش بزاف حيت مزوجه يعني في حدود ان فون دو تان بلوش غيسيل سي بون تخسري ديال الماكياج في الشهر Ça dépend le maquillage de marque 500 800 1000 ça dépend ربما حتى 2000 درهم 1500 على حساب دونك ديري الماكياج وانا شفت التسديد ديال الفلوس في الماكياج الوغ لا فريكونس جو ne saurais pas vous dire mais à partir de 1000 dirhams si j'achète pas mal de produits des fois je peux acheter qu'un rouge à lèvres un mascara ça dépend mais par exemple un mascara 300 dirhams un rouge à lèvres entre 250 et 300 ça dépend de la marque en fait Take off.